كما يقولوا لا ما عندهاش حد معناه في البلاد. الفو لانفيستير الفو لانفيستير الفو ليكسبلواتي كما يقولوا نستثمرها ونستغلها من اجل دائما وابدا احياء الجزائر ان شاء الله. يعني اذا ما هذه الثروه يعني فان هذا يعني الجزائر يعني دوله لا تزول الا بزوال الجزائر. وشركه اسبانيوليه غيبسول تعرفها ولا لا؟ واش سموها؟ غيبسول شركه اسبانيوليه موجوده غيبسول كاينين يعني عده شركات انل طليانيه اجنبيه يعني هائله موجودين يعني بكثره نظرا لانهم يمتلكون التكنولوجيا يمتلكون كما قلت الوسائل التكنولوجيه للتنقيب يعني بكثره يعني حتى هذيك الوسائل يعني غاليه جدا في الاسواق العالميه راك فاهمني يعني هم يعني الوقت يعني في ظرف قصير من الزمن يعني لا يحتاج مثلا لا يحتاج ان 100 عام ولا 300 عام من اجل يجيب لك زوج ثلاثه مهندسين في ظرف قصير من الزمن يعني لانه يمتلك يعني من الساتيليت من الوسائل عنده التكنولوجيا والعلم التكنولوجيا نعم نحن كوي. بحاجه افريقيا بحاجه ان تطور من تكنولوجياتها وتعتمد على الكفاءات هذه تستغل الكفاءات ويستغل الشباب وتطور يعني اليد العامله الفنيه ايجاد العامله الفنيه كما تعلمون يعني في السابق يعني من الاستقلال كانت موجوده جدا كان مهندسين يعني ولكن يجب كما ما يعني يجب ان تكون هناك التربيه هذه ما ينقله الاجداد الى الاباء وما ينقله الاباء الى الابناء اذا كان هذيك الفجوه يعني الاجداد يعني هذوك اللي كانوا يعني ديزانجينيور تاع لا سوناطراف وكذا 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 يعني كي يخرج الرساله خلاص ما استفدتش منه كيف يعني الشباب كيفاش راح ينقل هذيك الرساله تاع التنقيب ولا الى اخره يعني التربيه هي ما يقول الاجداد للاباء ويقول الاباء والابناء يعني ترانسميسيون دو سافوار لو سافوار il existe كومو il existe le savoir vivre هذيك هي باينه le savoir faire كومو vivre dans la terre واش كاين في الجزائر كاين savoir vivre ولا لا le savoir vivre يعني هي الادب يعني الادب كاين اخلاق الجزائر دائما على في لا religion على في les traditions على في tout les valeurs les valeurs الاخلاق L'Algérie, comme vous savez, c'est un pays d'abord musulman, qui pratique la religion, qui défend ses principes, qui revendique ses principes. Malgré la mondialisation qui existe aujourd'hui, soit mondialisation... On a l'identité, t'en as une seule. L'identité, on est... Voilà, l'identité a été vexée par, on dirait, une injection depuis l'indépendance. Un Algérien, si vous voulez dire, il aime son pays. Malgré tout, il aime son pays. Bien sûr, s'il n'y avait pas ces principes, ils vont l'enterrer. Comme il existe, par exemple, les pays arabes, ils étaient enterrés. Comme les Indiens d'Amérique, ils m'approchent. Exactement. Ils étaient enterrés. Comme vous voulez dire, les Indiens en Amérique, les peaux rouges, ils étaient enterrés. Grâce à une politique américaine, grâce à une politique anglo-saxonne. D'extermination et d'assimilation. D'extermination, une politique anglicisme. Donc le monde a été entre deux, soit francophone et anglicisme. Les pays francophones, les pays occidentaux, comme par exemple l'Angleterre, est un pays qui aime travailler. على الجزائري ما يخدموش الجزائري ساعه قالوا لي اصحاب مسيله وسوق قالوا لي بلي الجزائري ما يخدموش هنايا نيجي هما يخدموا 70 80% هنايا صح ولا لا؟ يعني راك تقول على الخدمات الخدمه هنايا الخدمات يعني هذه صح ولا لا؟ يد عامله يعني رخيصه جدا راهي يخدموا قال لي بالجورني 100 120000 في النهار لا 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 يعني ما يخدمش لا لا ساعه طلعت مع واحد نيجيراني جيت من المطار قال لي يخدم لها 120000 لا مان دوفر هنا يعني عامله رخيصه جدا بالمقارنه يعني الجزائري يحب يعني الى مترافايي انت اوت ما يبغيش يوسخ يديه ولا كذا لا هذه خدمه شريفه البلاحه خدمه شريفه وي شريفه ولكن ثاني il ne veut pas qu'on lui vend sa force de travail. الجزائر هذه بلادنا هذه ما فيها والو عاد يخدم. مي toujours l'Algérien ne veut pas qu'on يعني il vend sa force de travail. Pardon, combien on paye un Nigérien? شحال يخلصوا؟ un Nigérien, il y a les Nigériens.
تاع هذوك لي الاخر تاع كي لا لانغ تاعهم فرونسيز هذوك لي نوار هذوك هذوك لي نوار باغ اكزومبل تقول له تخدم ب 50 الف في النهار يقول لك نورمال يتو باغ كونتر ان الجيريان ان الجيريان الى في سا دينيتي الى في سا فورس دو ترافاي يل بو با لا فوندر نابورت كي ميم سي سي نوتر باي هذه بلادنا هذه ماراش يخدم في برا في الخارج مي سي لوجيك سي لوجيك باغ اكزومبل باغ اكزومبل سي فوزيت سي فوزيت اون ماليزي دخل الفرد نتاع الماليزي 14000 دولار صح اسمح لي في ماليزيا انا رحت ماليزيا انا ما شاء الله كوالالمبور يبارك فيك خطوة شوف خطوة ماشي كيما هنايا خطوة غادي نشوف هنايا راهي 50% سافا 50% مي سافا با انا في انا بالسعر غادي نشوف طرقان سافا با هنايا شوية سكو جو فيان دو دير مسيو وي سي لا فورس دو ترافاي d'un Algérien par exemple on ne veut pas si on lui donne il veut un prix raisonnable si le prix est déraisonnable il refuse et les trottoirs que ça normal oui c'est une question parce que bien sûr le concitoyen algérien tout le monde avec les baisses du pétrole oui il existe un déficit économique dans tous les pays soit occidentaux soit arabes donc l'Algérien ne veut pas qu'on lui donne un prix déraisonnable je dis on doit lui donner un prix raisonnable الجزائري باه يخدم الجورني شحال غادي يخلصوا par exemple انت par exemple انت في النهار نعطيك par exemple تخدم voilà une force de recul est-ce qu'on peut vous donner 500 dinars 500 dinars, est-ce que vous pouvez acheter un kilo de pommes de terre avec 500 dinars, est-ce que vous pouvez... Surtout, on est sur les 7000, le batata, le kilo batata. Oui, parce que c'est loin, Alger c'est loin, Bourgla 1052, celui qui transporte les marchandises. Premièrement, le taklouf inta l'intaj, le taklouf inta le transport, le nakl. هذا انا الجيريان بيخدم هنايا شحال لازم تخلصوا في النهار انا الجيريان اون دو لي بي 2000 دينار 1500 دينار سي ريزونابل مي سي فولي كوم لي دونك ا بارتير دو 1500 دينار لي افريكان الغالب سي لي افريكان لي زوتر افريكان il يعني سي لا فان كي لو رامني اون الجزائر صح هو الجزائريه كيما الجزائريين بكري راحوا لفرنسا يخدموا فوالا دونك انا الجزائريان توجور كوم الى سون ديو الى كري توجور لي دينيو مام يعني لي تراديسيون دان الجزائريان سو با باغ اكزومبل الي ا ليترونجي بور فوار 50000 سو با Les Algériens qui se trouvent par exemple au Canada, ils touchent par exemple jusqu'à 20 000 dollars, jusqu'à 30 000 dollars. Ça dépend le secteur, ouais, ça dépend le secteur. Et 30 000 dollars. Figurez-vous que 30 000 dollars. Ça me chie bizarre, allez, allez, 30 000 dollars. Bien sûr, bien sûr. Normalement, la moyenne c'est 3 000 dollars. Voilà, donc le déficit, les crises économiques dans les pays soit qui lui donne. qui lui pousse à aller à l'étranger. واش رايك حرقة اليوم يخرجوا من البلاد ويموتوا في البحر واش رايك؟ الحرقة وني كون الحرقة السلام عليكم اسمح لي بيانفوني ميرسي بوكو بارك الله فيك يعطيك الصحة والله الحمد لله انت بخير مرحبا بك في اي وقت يعطيك الصحة وبارك الله فيك بالصحة بطولك ميرسي سي جونتي سافي بليزير اسمح لي الحرقة واش رايك هذو اللي جانوا يحرقوا ويموتوا في البحر مساكين؟ لا هي سي دابوغ الحرقة هذا المصطلح هذا لو تيرم حراقه على ليبوك افون لانديبوندونس سيتي نورمال باغ اكزومبل اون الجيري باغ اكزومبل لا ليبي او لو نيجير يافي با سو تيرم لا تو لو موند باغ اكزومبل مون غران بير مون غران بير يعني الى ايتي انتيري باغ اكزومبل اون افريك il avait un son chameau hein et fait في المالي في النيجر وي وي au Niger. T'habites à Sfaktak ville, à Sfaktak. Non, je suis un Algérien. Mais d'où, de quelle wilaya, de quelle wilaya? Moi. Non mais pour comprendre, ben d'accord. Élysée. Vous dites Élysée. Mashallah. Par exemple, ce terme-là, il existe depuis des siècles. On pouvait pas dire la transhumance. Exactement. Donc celui qui. Nasi Joui Roh. Exactement, ça ce qui arrive. C'est celui le ils font le on peut pas dire le harga.
il faut chercher du travail pour avoir حتى قلت لي كاين الخدمه في البلاد سواء الجزائر ما يخدمش 50000 ولا 100000 لازم يخدم بيان سي سي لا ريزون 1500 ولا 2000 دينار في النهار وي لا ريزون صح كاينين راه بيموتوا في البحر افيك افيك سيت باس سيت باس دي دي بترول وي مع الازمه الاقتصاديه لا لا الفو دير سا دونك افيك لو باس دو بترول افيك سيت باس يعني كايتي سيت باس واش راك لاباس ايه دوك واش راك لاباس ايوا ربي يسهل ان شاء الله يعطيك الصحه بارك الله فيك دانيير كيسيون دونك كيل دومين فو ترافاي وي راك جايبها راك جايبها خير لاباس يبارك فيك اجي نسلم على خويا واش راك لاباس بخير الحمد لله الله يعليك والله الحمد لله انت بخير وسهلا بك اسي الله يسلمك خويا بارك الله فيك وين راك لاباس وراكم في الجنه هنايا في اليزي الحمد لله رحمه ربي الحمد لله ونشكر الحمد لله ستانا مي دو موا الله يبارك الله يبارك صافي بليزير تحب تطلع معاه ثاني تحوس ولا حاجه لا بغيت نحوس بتاع ابي انا راح نجيب شويه صحيح دونك كل دومين وزيت خويا اسمح لي تخبي دونك كل دومين تفضل والله يعطيك الصحه عندي الطياره زوج ان شاء الله خط اخرى ان شاء الله والله نرجع عليك غون بليزير ان شاء الله الحمد لله شوف من بعد رمضان ان شاء الله تجي الدوله موفره كلش كلش الحمد لله متوفره بارك الله فيك تشوف ايه لا لا الحمد لله كل خير راه كاين هنا الحمد لله الحمد لله يعطيك الصحه بارك الله فيك صحيح اي سي سي با ديسكري وي دونك كال دومين فوز ات ايسي تي ترافي دونك كال دومين انا جو ريبريزونت لا سوسيتي سيفيل وي الله يبارك انا تاع ترقيه المجتمع المدني الله يبارك La promotion de la société civile. Je fais partie de la promotion de la société civile. Ça fait plaisir. Vous la représentez très bien, Mashallah. Et Mashallah, l'Algérie est digne de ces hommes. De ces hommes qui sont très forts que tout le monde. Un Algérien est très fort, très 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 fort que tout le monde. Alhamdulillah. Personne ne pourra lui citer, lui. Mais alors, tout à l'heure, je vous ai parlé de Repsol. C'est ça que la charika espagnole Repsol. Est-ce que vous avez dit que cette charika espagnole a 50.5% de la gaz tabiri à Élysée. Charika italienne Enel a 27.5%. Je ne sais pas. Je vais vous dire les chiffres. Et en France, elle a 20%. Je vais vous dire le vidéo. C'est pour l'Algérie aussi. Bien sûr. Fais la page Facebook. C'est normal. Je vais vous dire qu'il y a un autre 48 millions. Si c'était pour l'Algérie, on est d'accord. Bien sûr. Je vais vous dire qu'il y a un autre. وي تفضل سي سي تي بور لالجيري وني داكور لا لا في الجزائر خويا فوالا شوف عندنا باج فيها مليون ابوني باسكو لالجيري سي نوتر بي بيان سور يعطيك الصحه بارك الله فيك الاسلام ونالجيري سي نوتر ريليجيون توت افي l'arabe et la mazirti c'est notre il y a avec ça voilà c'est important de le souligner on a les deux langues nationales et deux langues officielles tout le monde a besoin hein a besoin de remonter le moral bien sûr le moral un peu d'espoir chouïa Bien sûr, bien sûr. We need hope, inshallah. S'il n'y avait pas d'espoir, s'il n'y avait pas d'espoir, personne ne pourra vivre dans cette terre. C'est vrai. Qui a été saignée par les martyrs. D'une histoire qui parle du courage de liberté. C'est vrai. C'était l'histoire du 1er novembre de l'année 1954. C'est vrai. هما اللي جابوا السيخ لها الحمد لله فوالا فوالا ان توكا المهم الاخر سات باج انفو ياك وي نروح نعطيك لادريس تاعها وسي فاسيل دونك رشيد نكاز بالعربيه ولا بالفرنسيه تبع ان شاء الله انا جيمري بيان Bien sûr, Roya. C'est pour Parce ça qu'on est tous là pour l'Algérie. Barakallah. C'est pour ça que je vous ai posé la question sur les sociétés étrangères et maintenant on a fait les Aïe, ça en tout cas, c'était un plaisir. C'est quoi votre prénom Est-ce que vous croyez Anna. Est-ce que le prénom Anna, je suis Nordine. Nordine. Voilà, il y a des sahas. Sahas, tu vas voir comment elle est très bien. Salam alaikum. Salam alaikum. Sahito. Sahito, bon courage. Atahallo. Ou est-ce que vous êtes là Salam alaikum. Voilà, Douga Douga. Ah, comme tu vois, c'est le souk de Élysée. Ah, machallah, tout le khira qui est là. Voilà, alhamdulillah. Ça fait plaisir. Voilà. Bon, allez, welcome. Allez, j'y suis là, fi Élysée. Salam alaikum. Waach rakom bkhir? Labas. كي دايره؟ لاباس والله الحمد لله الله يهديك لاباس ربي والله رحمة ربي لاباس الحمد لله كي راكم انتم مع رمضان هنايا؟ لاباس الحمد لله خير بصح انتم معكم